سرائیکی بھراؤ، سارے مسلمانوں، السلام علیکم سئیں۔ بھائی جان، عرض اے ہے، ہر بندے دا بیان آ ڳئے، پنجابیں دا آ ڳئے، پٹھاݨیں دا آ ڳئے، ہر کہیں دا فیس بک تے ڳالھ آ ڳئے۔ سرائیکیں دا ہیں ٹائپ the کوئی ڳالھ نہیں ہے بھائی جان۔ سرائیکی کوں جذبات کائنی؟ کیا سرائیکی مسلمان کائنی بھائی جان؟ پاکستانی کائنی سرائیکی؟ کہ ڳالھ کیا ہے سرائیکو، تہاݙا بیان کیوں کائنی بھائی جان حال تک؟ ہے روز دا نواں شوشہ سݨدے کھڑوں۔ جیڑھے بھارت ساݙے نال جنگ لڑݨ چاہندے پاکستان نال، اے تھی سڳدے؟ اوئے مودی کنجر آ، اوئے بے غیرت مودی، تیری اتنی جرات ہے، توں ہک پاکستان کوں ہتھ نہیں لڳدا، ہک بندے کوں ہی، صرف ہک بندے کوں۔ اوئے پیشاب پیوݨ والا کنجر آ، توں تے کنجر اے سارے جذبات نال کھیݙدیں، اوئے نکل توں ٻاہر۔ اساں کاوڑے ودوں اڄ کل تیݙے ناں توں، تیݙے ناں توں 100 100 بندے نہ ماروں، ہک ہک تیݙا بندہ ساݙا کھڑ تے ساݙی فوج پچھوں تے ہٹ ونڄے، اساں کوں تے اندوں، توں نکل آ۔ اساں آندے پیوں بارڈر تے، آ توں۔ توں اساں کوں بے غیرت کتا، توں کتا ہیں، توں کتے کھاوݨ والا بندہ ہیں، اوئے کنجر پیشاب پیوݨ والا بھڑوا، توں بھڑوا گرے کرے نہیں۔ اوئے میں زندہ۔